السلام عليڪم توهان سڀني دوستن جي مهرباني جيڪي به اسان جا وڊيا ڏسندا آهيو لائڪ ۽ شيئر ڪندا آهيو جٿي به هجو سکيا هجو الله توهان سڀني کي سلامت رکي. ٻه دوست هيا هڪڙي جو نالو هو چڱائي ٻئي جو نالو هو مدائي. پوء مدائي جو ڪم هوندو آهي مدائي ڪرڻ هر ڪنهن سان ۽ چڱائي واري جو ڪم هوندو آهي هر ڪنهن سان چڱائي ڪرڻ. پوء چڱائي جيڪو ته پنهنجي دوست مدائي کي چوندو آهي ڳالهه ٻڌ فلاڻي جاء تي ڇوڪري آهي مون کي اها تون وٺي ڏي وڃي ڳالهاء هن سان مان پئسا ڏوڪڙ ڏيندس مون کي شادي ڪرڻي آهي. مدائي چيو ٺيڪ آهي. ويو وڃي هنن سان وڃي مليو هن کي چيو ڇوڪري اهو فلاڻو منهنجو دوست آهي. چڱائي. هنن کي خبر هئي ته هو تمام ڀلو ماڻهو آهي، هر ڪنهن سان چڱائي ڪندڙ آهي. هن چيو ٺيڪ آهي ته ڏينداسين، هيترا پئسا وٺنداسين. چي ٺيڪ آهي هاڻي ڳالهه ٻڌو، توهان پئسا هن کان ڀلي وٺو ايترا، پر ڳالهه ائين هن وٽ پئسا ايترا آهن ڪونه، هن وٽ آهي ايڪڙ ٻني جو. هاڻي ٻني جو ايڪڙ توهان کي وٺي مان ڏيندس، توهان جي نالي ڪرائيندس، پئسا مان ڏيندس، اها ٻني توهان مون کي ڏيندؤ، پئسا مان ڀريندس. هن چيو ٺيڪ آهي، اسان کي ڪم آهي پئسن سان. جيڏانهن مدائي موٽي آيو چي چڱائي سان اچي مليو. چي ته ڳالهه ٻڌئي چي ڪهڙي؟ چي ته هو هيترا پئسا به چوني ٿا ۽ ايڪڙ اهو ٻني جو به چوني ٿا. چي ته ٻني جو ايڪڙ مان ڪونه ڏيندس. چي ته مان زبان ڪريان تون ڪيئن نه ڏيندين هاڻي؟ مان زبان ڪري آيو مان تنهنجو يار آهيان دوست آهيان هاڻي تون منهنجي بيعزتي ٿو ڪرائين. چي ته تون مون کان پڇا ته ڪرين ها صلاح ته ڪرين ها ته ايڪڙ ٻني جو پئسا مان پئسا کڻي ڏيان ٿو کڻي ٿورا سوايا ڏيان ٿو باقي ايڪڙ آهي ئي ايڪڙ هڪڙو. اهو مان ڪيئن ڏيندس؟ چي مان زبان ڪري آيو آهيان، هاڻي تون منهنجي بيعزتي ٿو ڪرائين، پوء ڇا جي ياري، ڇا جي سنگت، اڄ ڏينهن هن ختم اسان جي تنهنجي ياري دوستي. چي ته هاڻي ياري دوستي ختم نه ڪر، ايڪڙا مان ڏيان ٿو، ٺيڪ آهي ڀلا هاڻي تنهنجي زبان اڳتي. چي ٺيڪ آهي، پئسا هن کان ورتائين، وڃي هنن کي جي ڪاغذ هيا ٻني جا، اهي به وٺي کڻي ويو هنن ڏي، وڃي هنن کي پئسا ڏنائين، ڀائي پئسا وٺو. هن کي ٻني کپندي هئي مدائي کي. ڇو جو هن جي دل ۾ مدائي هئي نه، اهو ايڪڙ ته ٻني جو مان ڪڍان ٿو. هن شادي ڪئي. شادي ڪئي ته هاڻ ايڪڙ هيو ٻني جو اهو به مان ڏئي ڇڏيو. هاڻي ويهي هتي ڇا ڪيان. هن ڇا ڪيو وري ٻئي ڪنهن ڳوٺ ۾ وڃي ويٺو. اتي ڪجهه ماڻهو هن کي سڃاڻندا هيا، ڪي يار دوست. هنن کي خبر هئي ته ڀلو ماڻهو آهي هن کي زمين وغيره هارپي تي ڏنو. هن اچي محنت ڪئي. چڱائي ڪرڻ وارو جيڪو هوندو آهي ته ان هر هميشه چارون ڪارو چڱائي ئي ٿيندي آهي. پوء هي ته معنيٰ باقاعده خوشحال ٿي ويو. ڪجهه عرصي کان پوء وري اهو مدائي اتان اچي ٽپيو. ڏٺئي جو هن کي ته لڙي آيو. چي ته ڏي حال وحال. چي حال وحال خير ته مان هن ئي ڳوٺ ۾ ويٺو آهيان. چي هل يار مان ڏسان ڀاڄائي کي مان ڪونه ڏٺو آهي گهڻو ٽيم ٿي ويو آهي تنهنجو گهر به ڏسان. چي هلي آ. مدائي جو هن جي گهر جو ويو ته هن جو دماغ ئي ڦري ويو ته پا چي مان ههڙو گهر ٺهرايو اٿئي. ههڙا جيڪو سو ٿانو هن جا قيمتي ۽ گهر ۾ لٽا ڪپڙا ٽنگيا پيا آهن، هنڌ بسترا سڀ قيمتي وڻيا هي ڇا؟ ويٺو هاڻ هن کي دل ۾ ٻيائي ٿي وئي ته اهو سڄي گهر کي ٻهاري ڏيانس پر ڏيانس ڪيئن؟ مندائي جو ڪم هوندو آهي مندائي ڪرڻ. هتي هن کي ماني ڌاني کارائين. هن جي زال چيو، چڱائي جي زال چيو، ڳالهه ٻڌ، پاڙي ۾ شادي آهي، مان وڃي اهو سڏ ڀري ٿي اچان، ٻه ٽي ڪلاڪ مون کي لڳندا، تون گهر جو خيال ڪجانء. چي ٺيڪ آ تون ڀلي وڃ منهنجو يار مان پنهنجي يار سان ڪچهري ٿو ڪيان. مائي ته هلي وئي پاڙي ۾ شادي هلي ويو اوڏي. مدائي هاڻي ته سوچيو ته هاڻي هن جي مائي به وئي هلي هاڻي هن کي ڪاڏي اماڻيان ۽ پوء سڄي گهر کي ٻهاري ڏيانس. ويهي ويهي هن کي چي ته ڳالهه ٻڌي چي ڪهڙي چي ته مون کي پيٽ ۾ سور ٿو پئي ڪو ٽڪي ڦوٽو ڪاڏهون وٺي آ وڃي. چي هل ته هلون ڪنهن ڊاڪٽر ڪي حڪيم کي ڏکاريان توکي هلي. چي نه ان جي ضرورت ڪانهي ڪو ٽڪي ڦوٽو وٺي آڻي بس ڪنهن دڪان مان مون کي. چي ٺيڪ آ. چڱائي جيئن هن ٺڪاء ڏنو ويو هوڏي دڪان تي. هن ڇا ڪيو جو بوڇڻ وڇائي قيمتي ٿانو کڻي، لٽا ڪپڙا کڻي اتون قيمتي پيتيون ڀڃي اتون سون ڪو پيسا ڏوڪڙ جو ڪجهه به هيو قيمتي قيمتي شيون سڀ کڻي وڏي ڳنڍ ٻڌي ۽ کڻي ته اتون ڀڄئي مدائي ته هليو ويو. موٽي جو آئي هن جي زال جو موٽي آئي چڱائي ڏٺي سڄو گهر کي ٻوهاري ڏني پئي آ. چي واهه جو ڪم ٿيو ويا ڪاڏي؟ ٻه ٽي منٽ گذريا هن جو مڙس به اچي نڪتو. چي تون ڪاڏي هليو وئين؟ چي مان ته ويو هوس پنهنجي يار کان ٽڪي فوٽو وٺڻ. چي تون وارو يار ته گهر کي ٻوهاري ڏئي ويو. چي ها؟ چي ها ڏس. ڏٺي پيتي سيتيون ڀڳل آهن سڀ چين. چي ويچارو غريب هو چڱو ٿيو ڀلا کڻي ويو ته. گهريا ته مان ڄاس ها پر هاڻ کڻي ويو ته ڀلو ڪم ڪيئي ڀلا هاڻ غريب هو يار هو منهنجو پراڻو خير آ هن کي ضرورت هئي. ويهي ويهي ته ٻه ٽي منٽ وري چيائين وڏي هيء ڳنڍ ٻڌي هئا سامان جي وڃي هن همراهي وڃي ڪرايان ڏينهن گرم آ مان به وڃي کڻائي ڳپل داڻي کڻائي وڃانس ڳوٺ جي ويجهو وڃي ڪري ڇڏيانس پوء پرتي کڻي ويندو ڏينهن نه لڳي هن کي. وزن وڏو اٿس. ائون هي چڱائي نڪري پيو هن جي پويان. اچي ڀڄ ڀڄان ڪيائين. ڏٺئين ته وڃي ٿو پيو، ڀري رکي ٿو، ساهي کڻي ٿو، وري کڻي ٿو. ڀڄندو اچي پهتو ته چيدا بيهه بيهه مان توسان کڻائي ٿو هلان، ڏينهن گرم آ، تون نه کڻي سگهندين، تون ڳالهه ڪرين مان توکي ڏيان سامان، پئسا ڏوڪڙ ڏيانء يا يا مان توسان کڻايو چاهان؟ چي نه بس هاڻي هتي ڪڇي نه پڇي پيو اٿئي هاڻي مدائي هن ڀري کڻي کڻايس. هاڻي هتي مدائي دل ۾ وري مدائي جاڳي. چيان نه ٿي سگهي ٿو ڪنهن شهر ۾ هلندو ڪنهن پوليس کي ڏسندو هي مون کي ٻڌرائيندو انهيء ڪري آء نٿو چوي نٿو ڪڇي. هاڻ هن ڪو جان مون کي ڇڏائڻي آ. هلندا ڏٺي هن کي سجهندو هيو مدائي کي ته هتي هڪڙو کوهه آ پراڻو صفا وڏو ڊگهو هيٺ آ. چيان ان ۾ ڌڪو ڏئي هن کي اڇليان هن مون جان ڇڏايان چڱائي کان. ان جي ويجهو جو آيا ته اچي هن وري ڪري پيو رستي جي مٿئون. چڱائي پڇيس ته چيدا ڇا آهي؟ چيدا جيڪو ته مون کي اڃ صفا کيرو ڪري ڇڏيو مون کي پاڻي پيار ڪاڏئون. چيدا هتو پاڻي ڪاٿي آهي هتي نه ڪو واهه آ نه نلڪو آ ڪاڏئون پاڻي پياريائين. چي بس ڏس ڪاٿي هن کان چي ته ڪاٿي ٿا. چي مان اها خبر ٻڌي آ اهي جيڪي ٻه ٽي وڻ ڏسين ٿو نه گهاٽا چي ها. چي مان خبر ٻڌي هتي هڪڙو کوهه آهي پراڻو ان کان مون کي پاڻي پيار. چي ٺيڪ آ هلي آ. ڀري اتي رکيائون رستي تي ئي ۽ ٻئي ٻئي آيا کوهه جي مٿو ته پاڻي ته صفا هيٺ هجي. چي ته پاڻي ته هيٺ آ. چي ته پنهنجو بوڇڻ لاهه مان پنهنجو بوڇڻ ڏيان ٿي ٻڌي اهو هيٺ ڇڏ بوڇڻ ٿورو پسي ٻاهر ڪڍ منهنجو ڪم ٿي ويندو. چي ٺيڪ آ هن بوڇڻ لاٿو. بوڇڻ ٻئي ٻڌي هيٺ هن ڇڏيو. چڱائي! مندائي ڇا ڪيو جو پويان ڀر جو لت هن ڪنهن سڌو ويچارو وڃي کوهه ۾ ڪريو. چڱائي! مندائي اوڏي مهل اڙي ڀڳو هن سڏ ڪئي ته ام ڪڍ ڪڍ نيٺ مندائي کي ته هيو ڪيرائڻو. مندائي اتو وڃي ڀري يا کڻي سامان ئي هليو ويو. هاڻي ويچارو هي ڇا ڪري چڱائي کوهه ۾ اندر کوهه ڊگهو. کوهه ۾ اندر جيڪو سو ٻوٽا زوٽا هيا ڪي گاهه جا انهن ۾ هٿ وجهي ويچارو چنبڙي بيهي رهيو. هاڻي تي رات ٿي وئي. ڏٺئي ته هاڻي عشاء جون آذانون هلن ٿيون پيون، سومهڻي نماز ختم ٿيڻ واري هجي ته ڏٺئي ته هڪ وڏو هڪڙو سوسٽ ٿيو. اچي واسينگ نانگ اچي هن کوهه جي مٿون اچي ويهي رهيو. هن ڏٺو. جي واهه جو ڪم ٿيو. هونء ته اڃا ڪجهه نه ڪجهه مان ٽيڪ گاهه جي ڏيو پاڻ بيٺو هيس. هاڻي بلا جي مٿون ويٺو آهي ته مري ويس. وري ٻه ٽي منٽ گذريا وري هڪڙو سوسٽ ٿيو. ڏٺي ته ديو اچي مٿون ويٺو کوهه جي. جي واهه جو ڪم ٿيو هاڻي. هتي ديو پڇا ڪئي نانگ ڪون چيندا ڏي حال وال. چي حال وال ڪهڙا جاء تنهنجي سنگت مجبور ڪيو آهي تڏهن ٿو مان اچان نه ته اصل نه اچان مان هيڏي. چي ڇو؟ چي فلاڻو دڙو آهي نه؟ چي ها. چي اتي هڪڙي غار آ ان غار ۾ اندر چار ديڳيون پيون آهن دنيا جون انهن جي مٿو پيو مان ليٽندو آهيان بس ليٽندو آهيان سمهندو آهيان انهيء ڪري ڪاڏي نڪرندو ئي ناهيان. ديو چيو پوء اهي ڪير ڪڍي ڪونه ٿو کڻي ڪونه ٿو چي ڪير ايندو چي ان اوس پاس ۾ جيڪو ماڻهو ايندو آهي ان کي مان ڏنگي کائي ڇڏيندو آهيان هاڻي اهو سڏجندو ائين آهي نانگن جو دڙو آهي اهو ڪو ٽپندو ئي ڪونه هن پاسي ڏي. چي پوء ان جو حل هوندو؟ چي ان جو حل ائين اهي، هاڻي عشاء کان پوء مان توڏي ٿو اچان نه، ائين پويون وڃي ڪير وڃي ڪڍي ته ڪڍي سگهي ٿو اهي ديڳيون، باقي هونء ڪير ٽپندو ئي ناهي. چي ٺيڪ آهي. چي ته ديو تون ڏي حال وال. چي مان به ڇا ڪيان، تنهنجي سنگت مون کي مجبور ڪيو آهي نه ته مان به نه اچان هيڏي. چي ڇو؟ چي فلاڻو بادشاهه آهي نه؟ چي ها. چي ان جي ڌيء آهي، ايڏي خوبصورت آهي، ڇا ٻڌايان، هڪڙي ڏينهن وينجهي پئي، مان اچي ٽپيس اتان. سو منهنجي نظر پيس، مان ان مٿان عاشق لڳو پيو هان، پوء پر هڻي مان ان کان بيمار ڪري ڇڏيو آ. هاڻي بس کٽ تي پئي آهي، ويٺي آهي، نه ڪنهن سان ڳالهائي ٿي نه ٻولائي ٿي، ويٺو ته مان ديدار ڪيانس، بس. چي پوء تون ٺيڪ ڪرين، چي مان ٺيڪ ڪندومانس، شادي ڪرائيندس نه، انهيء جي ڪري بيمار صحيح آ. ڏاڍا حڪيم طبيب آيا، ڪي ڇٽندي ئي نه ڪي مون. چي پوء ان جو ڪو حل ته هوندو؟ چي حل هڪڙو اٿس. ڳائو ڍور ان کي ڪوهي ان جي رت سان مٿو وينچاري هن کي ويهاري ڇڏين. پوء جيڏي مهل مان هاڻ هتو وڃان ٿو، وڃي هن کي ڏسندس نه پوء منهنجو روح جيڪو آهي نه اهو جيڪو سو خراب ٿي ويندو. مان ٻئي مذهب جو مان ٻئي مذهب جو آهيان. مان ڏسندس منهنجو روح خراب ٿي مان پيو ڪڙو لاهي مان ڀڳو هليو ويندس وري هيڏي منهن نه ڪندس. اهو به ائين ٿئي جو مان جي هيڏي آيو آهيان هاڻي پويون ڪير ڪم ڪري ته پر جي ڪندو ڪير اهو؟ چي اها ڳالهه آهي. هي ڪچهري کي هليا ويا. هن سڀ ڳالهيون ٻنهين جون ٻڌيون. صبح ٿيو، اتان به ڪا جي ڄڃ اچي گذري. ان جي ٻارن کي ڪا اڃ لڳي. هنن چيو ته ڏسو ڏسو کوهه هنن ماڻهو ڀڄايا جاڏي ڪاڏي. ڪي ماڻهو اچي بيٺا کوهه جي مٿو چي هيڏي کوهه آهي. سڀ جي ڄڃ ايڏي آئي. هنن جيڪو تو بيل گاڏيون انهن مان جيڪو ڏاندن مان جيڪو تو ڪڍي رسا مهارون ڪڍي اهو ٻڌي ۽ ڇڏيائون هيٺ. جيڪو ٿانء هين اندر اڇليائون. هن ڇا ڪيو ٿانء ۾ چنبڙي پيو. اچي زور نو ٿانء نڪري ئي ڪونه پيو. هن چيو الائي ڇا آهي معنيٰ ۽ هن پويان دانهون ڪيون هيٺئون چي مان انسان آهيان مون کي ٻاهر ڪڍو مان ڪري پيو آهيان اندر. هنن ٻه ٽي ڄڻن کي سڏ ڪري ڇڪي رسي تان ٻاهر ڪڍيائون هن کي هن کي ماني ساني کارايائون. هو ته پوء ڄڃ ته هلي وئي. هن چيو هاڻ پهريون ڪم مون کي وڃي هو ڪرڻو آهي پوء ويندس پنهنجي گهر. هن اوڏي مهل سڌو آيو ان بادشاهه وٽ. بادشاهه سان اچي مليو چي مان طبيب آهيان مان خبر ٻڌي آهي تنهنجي ڇوڪري بيمار آهي. اهي گهڻا ئي طبيب آيا موٽي ويا ائين مون خبر پئي آ مان به جيڪو وڏو طبيب آن. چي ٺيڪ آ پوء تون ڪندين علاج؟ مان اهو اعلان ڪري ڇڏيو آ جيڪو منهنجي ڇوڪري کي طبيب ٺيڪ ڪندو ان جي مان پنهنجي ڇوڪري سان نڪاح به ڪرائيندس ۽ ان کي اڌ بادشاهي به ڏيندس. جي تون ڪندين ته مون کي ٻي اولاد ڪانه مون آهي ڇوڪري هڪڙي. چي ٺيڪ آ مان هن جو علاج ڪندس. هن کي اوطاق ڪري وٺي ويم اتي وزيرن جن جي خدمت ڪيم. چي ڀاء ٻڌاء هاڻ ڇا ڪيون اسان ڇا ڇا آڻڻو پوندو. چي توهان هيئن ڪيو ڳائو ڍور ڪانو رت وارو هجي اهو ڪرائي اچو. بادشاهه جي اڳيون ڪهڙي دير آ. بادشاهه حڪم ڪيو ته ڏهه ڍور اچي ويا. چي هاڻي ٻه ٽي ڪاسائي آڻ هتي بيهاري ڇڏ جيڪي بيٺا هجن. جيڏي مان حڪم ڪندو اوڏي مهل ڪهندا ۽ وڏا ٿانو گهرائي ڇڏي رکي ڇڏي تڙي. بادشاهه جي اڳيون ڪهڙي دير آ. ڪاسائي اچي ويا، وڏا ٿانو اچي ويا آهن پيا آهن. هاڻ ويٺو آهي انتظار ۾. هاڻ ڏٺئين ته اهو ٽيم ٿيو، هاڻ ديهه مهل هليو ويو هوندو هوڏي ڪچهري تي. اوڏي مهل هنن کي حڪم ڪيائين چي جلدي ڪو ڪوهه اچي هنن کي. اوڏي مهل هنن کي ڪٺئون. اهو جيڪو به رت هيو سمورو ٿانون ۾ وجهرائي چي وڃ هن کي هاڻي انهن جي ٻانهيون جيڪي هيون نوڪرياڻيون چي وڃ هن کي وهنجاري ويهاري ڇڏيوس بس کٽ تي ويٺي هجي هاڻي جيڏي مان چوندس پوء هن کي جيڪو اٿو پاڻي سان پوء وهنجارجو پوء صابڻ هڻجو هاڻي رت سان وهنجاري ويهاري ڇڏيوس رت لڳل هجيس ٻانهيون کڻي وڃ رت سان هن کي وهنجاري اتي ويهاري ڇڏيو رت لڳو پيو ويٺي آ اوڏي مهل چي هن کي بادشاهه کي چي مون کي پنج اٺ ماڻهو به ڏي ۽ ڪا سواري به ڏي بادشاهه چيو ڪهڙي دير آ اوڏي مهل هن چيو اچي هي پنج اٺ ماڻهو وٺي وڃ. اوڏي مهل کڻائي انهن ڏي ڪوڏريون ۽ اوڏي مهل ڀڳا اوڏي دڙي تي نانگ نانگ جي ديڳين تي اوڏي مهل ئي اچي اوڏي مهل کوٽرائي اهي چارئي ديڳيون کڻي سڌو آيو بادشاهه وٽ چي منهنجي امانت هتي رکي پاڻ وٽ جي پئي هجي. جيڏي مهل جو هنن جو ٽيم پورو ٿي ويو ڏٺئي. هاڻ هو اچي، هاڻ هو موٽي ويا هوندا. اتي ڇوڪري پوء وري دير جو ڇوڪري چيو، مون کي وينجهاريو، مون سان ڪهڙي حالت توهان ڪئي آهي؟ هي سمجهي ويو ته پڪ ڇوڪري جو هاڻ ڪڙو لهي ويو. هو ڏسي موٽي ويو. اوڏي مهل حڪم ڪيائين بادشاهه کي چيائين، جلدي ڪر ٻانهين کي چئي هن کي هاڻي وينجهارين، بس ڇوڪري تنهنجي ٺيڪ ٿي وئي، علاج ٿي ويو. اوڏي مهل ڇوڪري کي وڃي وينجهاريو، ڇوڪري اونئين ٿي وئي باقاعدي. هار سينگار ڪري ڇوڪري ويهي رهي. هن کي جيڪو صبح جو چيو، نڪاح وجهه تون. چي ها. هن جو نڪاح وجهرائي، هن کي گهر، محلات هر شيء ٺاهي ڏنئي. هن چيو، منهنجي ٻي شادي ٿيل آهي، مان پنهنجي اها مائي وٺي ايندس وڃي. چي ڀلي وٺي آ، منهنجو ته قول هو ته مان پنهنجي ڌيء ان کي ڏيندس. هن ديڳيون به دنيا جون کڻائي پاڻ وٽ رکي ڇڏيون ان محلات ۾، وڃي ٻي زال کي وٺي آيو. ڪجهه ڏينهن کان پوء مدائي کي خبر پئي ته فلاڻي جاء تي مون وارو يار جيڪو آ، وڏي ٺٺن ۾ آ. مدائي جو وڃان ٿو اوڏهين. مدائي اتو جيڪو ٿو نڪتو. جاچ ڪندو ڪندو آيو اچي هن سان اچي مليو. هي ويٺو هجي لهي اتو ڀاڪر پائي هن سان مليو هن کي گهر وٺي ويو. هن محلات ۾ جيڪا بادشاهي ڌيء نه هلندس ان محلات ۾ وٺي هن کي ويهاريائين. پوء هن کي چي ڏي الا ڪيئن پسڻ ٿيو. هن کي ٻڌايائين تون مون کي کوهه ۾ اڇليو. اتو اهو ديو ۽ نانگ ڳالهيون ڪيون ديڳين جون انهن جون پوء اتو هي مون کي رنگ لڳو اٿئي. سمجهين جيڪو گهرڻو اٿئي مون کان تون گهر تون منهنجو يار آهين. چي مان توکان گهرندو پر تون مون کي ڏيندين ڪونه. چي مان توکي ڏيندس گهر مون کان. چي گهرائين؟ چي ها گهر. هاڻ هن کي هن سوچيو چڱائي سوچيو ته گهرندو هڪڙي ديڳ دنيا جي ڏيندوسانس، ٻه گهرندو ڏيندوسانس، ٽي گهرندو دنيا جون ديڳيون ته به ڏيندس، چار گهرين ته به ڏيندوسانس. چار ديڳيون گهرندو تنهنجي ته به ڏيندس هن کي. مون وٽ گنج آ مالڪ جو. سمجهين؟ چي گهرائي تون مون کي ڏيندين ڪونه؟ چي مان ڏيندس. چي واعدو؟ چي واعدو. هاڻ جي ڪا بادشاهه جي ڌيء سان هن شادي ڪئي هئي، چڱائي، چي اها پنهنجي زال مون کي ڏي. هن چيو ته تون مون گهري ته گهڻو گهڻو ڇڏيو آهي پر هاڻي جي تون هلي مان ڏيڻ لاء تيار آهيان. چيائين پنهنجي زال کي، چي وڃ هن سان گڏ تون. چي چريو آهين ڇا؟ مان ڪا شينهن آهيان، ڪا ٻڪري آهيان، رڍ آهيان، تون مون کي پويان ٿو لاهي ڇڏين. مان تنهنجي زال آهيان، نڪاح ۾ آهيان. چي ته آء نٿي هلين مان ڇا ڪيان؟ چي ڏٺي تون مون کي نه ڏنو نه؟ چي مان ته توکي ڏيان ٿو. تون کڻ ٻڌ ٻه ديڳيون کڻ، ٽي کڻ، چار کڻ دنيا جون، هي ته نٿي هلي مائي مان ڇا ڪيان هن کي؟ چي ڏٺي تون مون کي نه ڏنو؟ چي مان ته توکي ڏيان ٿو، هلي تو سان گڏ مان ڏيان ٿو توکي، مان نڪاح ڀڃان ٿي مهل ئي مهل. چي تون مون کي نه ڏنو نه ائين ڪاوڙ ڪري هي ويچارو پويو لڳو ته چڱائي ڳپل تائين نيٺ ڳالهه ئي نه ٻڌئي هن جي. مندائي سوچيو مان به هن کوهه ۾ وڃي ويهندس هاڻي. اهي رات جو ايندا ڳالهيون ڪندا ٻڌندا مان به ائين مالا مال ٿيان. مندائي اچي ۽ پاڻ کڻي اڇليو کوهه ۾ اندر. کوهه ۾ اڇلي اندر ويٺو آ کوهه ۾ رات ٿي، ساڳو نانگ ساڳو ديو وري اچي نڪتا اٿڙي. هاڻي ٿي پاڻ ڳالهيون ڪن پيا، چي ته نانگ ڏي حوال، چي ڪهڙا حوال ڏي؟ الائي ڪهڙو هيو اسان جون ڳالهيون ٻڌي وڃي ديڳيون منهنجي دنيا جون سڀ ڪڍي ڇڏيائين، ڀڻا مون لاء جيڪو ته پٽ ڪري ڇڏيائين، مون سان ظلم ڪري ڇڏيائين، مون کي رڳي ملي ته مان ذرا ذرا ڪندس، پر هيو الائي ڪير؟ ديهه کي چي تون ري، چي مان ڪهڙو حوال ڏيان چي، جنهن سان منهنجو چي عشق هيو، محبت هئي چي، مان هتو جي موٽي ويو آهيان چي ته سڄي رت ۾ وهنجاري ويم، مان جو هيانء منهنجو ڪچو ٿيو اتو مان ڀڄي آيو آهيان چي، جيڪو ته ان پاسي ڏي مان منهن ٿو ڪيان مون کي الٽي ٿي وٺي، هاڻي مون سان قهر ڪيو آهي نه، پر هاڻي مون کي ملي نه آهي الائي ڪهڙو اهو ملي رڳي مون کي. مندائي جو اندر ويٺو کوهه ۾ ته ان کي ٿوري کنگهه ورتو. کنگهه جو ورتو ته اتي نانگ اچيو. چي لڳي ٿو ڪڃر وري آيو آهي اسان جون ڳالهيون ٻڌڻ جي لاء. وري ٻيو ڪو پلان کڻي آيو آهي. اتي ديو چيو نانگ کي چي خدا کي مڃ اهو مون کي ٻاهر ڪڍي ته پهريون مان پنهنجو حساب ته وٺانس. سمجهين؟ نانگ ڇا ڪيو پنهنجو پڇ ٽپائي هيٺ ويڙهي سيڙهي کڻي ٻاهر کڻي ڪڍيائينس ٻاهر. چي هيٿ ئي ته نانگ چيو پهريون مان کاوان هن کي. ديو چيو، خدا کي مڃ ڇڏ، عشق مون جو هن وڃايو آ، دنيا ته اچڻي وڃڻي شيء آ، پر عشق هڪ چڪر ٿيندو آ. هن ظلم مون سان ڪيو آ، منهنجي محبوبه هن ڦري آ، مان هن کي پهريون ذرا ذرا ڪندس. هڻي نيٺ هن کي ديو چنبا هڻي ذرا ذرا ڪيو ته نانگ پنهنجي باهه ماري، اتي هن کي ماري هو ته هليا ويا. ته دوستو اها اسٽوري ايستاڻي هئي، چڱائي جو آخر چڱائي نڪرندو آ نتيجو، مندائي جو آخر مندائي ئي نتيجو نڪرندو آ. توهان سڀني دوستن جي مهرباني اگر وڊيو پسند اچي ته لائڪ ۽ شيئر ڪجو توهان سڀني دوستن جي مهرباني السلام عليڪم.